وکیل سل چا۔ ہیلو۔ Order, order, order. اڄ the case شروع کیتا ونڄے۔ جج صاحب، سجو تے نجو بݨیندن ویڈیو۔ اچھا۔ اے ݙوہیں نوجوان عورتاں، مطلب لڑکیاں، انہیں کوں رپورٹ مریندے کھڑے۔ انہیں دے کورٹ ٻیٹھے ویندے۔ اچھا وکیل، اے ڳالھ ہے۔ تہاݙا کنٹینٹ کیا ہے؟ جج صاحب، میں تالے تے گانے لا تے روندی ہاں۔ جج صاحب، میں منصور ملنگی دے گانے تے ٻہوں روندی ہاں۔ کیا ہوئی؟ اوئے دھاڑوا، اے عطاء اللہ دے گانے تے میں تے رو پوندا۔ جج صاحب، ایکشن گھنو۔ جج صاحب، ایویں کیویں ایکشن؟ میں جو انہیں دا وکیل بݨیا کھڑا، کت واسطے؟ او میرا پتر، تیکوں پتہ ہوسی۔ او میکوں پتہ ہوسی نا، میں کنوں پچھو نا تساں۔ ہاں وکیل، ݙسا۔ جج صاحب، میݙے کلائنٹ ہن کوئی رپورٹاں نہیں مریندے، ہتھوں میݙے کلائنٹ محنت کریندے، ہن کنوں زیادہ چلدے کھڑن، ہن دے ویڈیو ملین ملین تے چلدے کھڑن۔ اے ہن تے ساڑی دین۔ اچھا وکیل، تیرے کلائنٹ دا ناں کیا ہے؟ جج صاحب، ہک دا ناں پنڈی کوئین ہے تے ݙوجھی دا ناں ماہی ہے، ماہی۔ نہ، میں تیرے کنے پچھم، اوئے توں ہیندے نال مطابقت رکھدیں؟ جی ہاں، جی ہاں، جج صاحب، میݙے کلائنٹ دا ناں تے ایہو ہے، لیکن اے وکیل ہنے دا ناں کیوں گھندا کھڑے تے میݙا مخالف ہے۔ اگر میرا پتر اے تیرا مخالف ہے، توں ہنے دا ناں گھن چا۔ جج صاحب، ہنے دے منہ کوں ٹک ٹاک ایکسپٹ نہیں کریندا، میں اپݨا منہ کیوں خراب کراں؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او اپݨی پاپا کی پری۔ جی جج صاحب۔ ہائے صدقے تھیواں۔ ہک اکاؤنٹ میکوں تاں بݨا ݙیو، میں وائرل تھیواں۔ جج صاحب، میں تہاکوں I D بݨا ݙیساں، میݙے کلائنٹ کوں خراب نہ کرو۔ بھائی یار، میں I D نہیں بݨاوݨی۔ اچھا۔ اوندا ناں پچھ ݙے۔ جج صاحب، تہاکوں پہلے وی ݙسائے سے، ہک دا ناں پنڈی کوئین ہے، ݙوجھے دا ناں ماہی ہے، ماہی۔ اچھا ٹھیک ہے وکیل، ٹھیک ہے۔ جݙݨ دے اے چھوہریں ہن نا ٹک ٹاک دے اتے، سارے جوانیں دا کم نہیں رہ ڳیا۔ اوئے بیبیاں، ہݨ مہربانی کرو، تساں ٹک ٹاک چھوڑ ݙیو۔ او تہاکوں ہݨ نہیں چاہیندا۔ تہاݙیاں لتاں قبر والے پاسے نا، ہݨ تہاکوں فرشتے چیسن۔ جج صاحب، اے کیویں تھی سڳدے کہ میݙے کلائنٹ ٹک ٹاک چھوڑ ݙیون؟ 10، 10 ہزار فالوور تھی ڳئے نے یو کے اکاؤنٹ تے۔ ہݨ تے انہیں تے کماوݨ دے ڄاڑے، توں آ تے فرشتے گھن ویسیں۔ اچھا، ہݨ بیبیاں میکوں ݙسو تاں میں کیا کراں؟ جج صاحب، کیا آہدے بڑا تساں؟ سارے 10 ہزار فالوور ایں ٹک ٹاک نال کڈھے تھن۔ اساں ہݨ وائرل ہوں۔ ساکوں ریکویسٹ کروں تاں مہربانی کرو، ٹک ٹاک ٹیم کوں آکھو ساکوں وائرل کرے۔ رپورٹ ختم تھی ونڄے، تنگ آ ڳیوں۔ ہاں ٹک ٹاک ٹیم، ہݨ انہیں دا بھنڈن کوئی کرے نہیں یا میں آپ اٹھی تے ونڄاں اتھوں؟ جج صاحب، ایندے میݙا کیا قصور ہے؟ اے ٻڈھڑے کھپڑیاں کوں ہک ٹرینڈ چاون تاں اے کہیں ویلے محکمہ لے کر ایں کریندے کھڑن، کہیں دا تعلق کر روندیاں پن، کوئی ہک ٹرینڈ چاون تاں۔ جج صاحب، اے ݙیکھو کتنی معصوم تے کتنی پیارا، ہکا چیز چئی پن، دل یا انہیں کوں ویوز ݙیوں۔ ہاں وے، ٹھمکیاں توں آپ چنڳیاں مار گھندیں، ول انہیں کوں بلاک کر، آپ شروع تھی۔ جج صاحب، میں ہنیں کوں تاں بلاک کر سڳدا، لیکن ہنیں کوں کینا کریساں۔ اچھا وکیل، میکوں ہک ڳالھ کریساں، تیݙے کلائنٹ the content کیا ہے؟ جج صاحب، میݙے کلائنٹ دا ٻہوں اچھا ٹرینڈ ہے۔ اچھا۔ جتھاں ویندن پارک ݙیہدن یا کوئی کار کھڑی ہوندے، اتھائیں ویندے ہک سلو مو بݨا گھندن، ہنیں دے ویڈیو ٻہوں زبردست چلدن۔ بھلا جݙاں ہنیں دے پیکے دے پیسے کائنی ہوندے، گھر دے سکے روٹے ویچ تے پیکے لویندن۔ گڈ۔ تیݙے کلائنٹ کیا کریندن؟ اوئے جج صاحب، ہک غریب ہے، ہک بیوہ ہے۔ شدیاں ایہو بے نظیر دے پیسے گھن تے ٹک ٹاک دے پیکج لویندن۔ مہربانی کیتا کرو، انہاں کوں آکھو ریپوسٹاں نہ مرن۔ ہی وکیل دے وی ڳالھیں سݨ گھدن سے تے نال ہی وکیل دے وی ڳالھیں سݨ گھدن سے۔ اچھا۔ لہذا عدالت ہی نتیجے تے آن پہنچی ہے۔ ہوں کنے پہلے عدالت ہک ڳالھ کرݨ چاہسی، او ڳالھ اے ہے کہ اے ساری جیڑھی ویڈیو ہئی، اے ہک فن دے اتے ہے، لہذا اساں ہی ویڈیو دے وچ کہیں دی ذات کوں کینسے چاتا تے اساں معذرت کریندوں۔ ݙوجھی ڳالھ، عدالت سارے گواہ اور ثبوتیں کوں مد نظر رکھیندے ہوئے ہی نتیجے تے آن پہنچی ہے کہ اے لڑکیاں تے اے عورتاں مہربانی کر تے ٹک ٹاک چھوڑ ݙیون، ساݙا وی حصہ رکھن۔ عدالت اڄ اتھیں برخاست کیتی ویندی ہے۔